السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او پنچمی مردم آئی سرا کہ نماز وانگ بیتے جنازہ، وامدار۔ اگاں مردمی مو آئی وام پری، آئی میراث نیستی، مثلاً مالی نیستی، کدے می وامانی بدیا، اشی سرا نماز وانگ جائز ہے۔ نماز اشی سرا جائز ہے۔ چہ صحیح بخاری حدیث ہستا، نبی صلی اللہ علیہ وسلم کرا جنازہ انچو آرگ بیتے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم جست کن، گوشتی، اشی میراث ہستے؟ گوشنتے، انا یا رسول اللہ۔ نبی صلی اللہ علیہ وسلم جست کن، گوشتی، اشی وام پہ؟ گوشنتے، ہاو، 3 دنانیر، 3 دینار۔ دینار چی؟ گوشتی کہ سہرے ٹکر پیسرا، اشی نام عربی دینار، گوشتی کہ سہرے ٹکرا۔ گوشتی، ہاو رسول اللہ، اشی وام پہ، 3 دنانیر، 3 دینار وام پہ۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، صلوا علی صاحبکم، بزاں شما نماز بکنے، نماز بوانے سرے، من نماز نوانا۔ گڑا ابو قتادہ موجود بی، ابو قتادہ صحابی ہے، گوشتے، یا رسول اللہ، جنازہ نماز بوان سرے، اشی وامانی دیوک منا، بزاں من وامانی دیاں، تو نماز بوان سرے۔ اشی چی ظاہر ہے کہ جنازہ نماز جائز ہے، ای اگر وام پہ جائز ہے ای سرا۔ اے منی دوستاں، علماء فرمائنتے، اسلام شروع بیتا، لیکن وحدی کہ اللہ تبارک و تعالی فتح کو مسلمان واسطہ، مکہ فتح بیت، مسلمان مال باز بیت، ہرچ میت مرتا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، گوشتا کہ انا اولی بکل مؤمن من نفسه، فمن ترك دينا فعلي قضاؤه، ومن ترك مالا فلورثته۔ وحدی کہ مال درو چیز بیتا مسلماناں نبی صلی اللہ علیہ وسلم، گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمیں فرمائتا، گوشتے درو مسلمانان سرا ما حق دار تراں۔ ہرچ مسلمانی مرتا، آئی وام پریں، آئی وامان دیوک منا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ گوشتے آئی وامان من دیا، و ہرچی میراث ہستے، میراث آئی چکا، جن چکاں بزاں برسنتے، آئی وارثاں برسنتے۔ گڑا علماء فرمائنتے، بزاں جائز ہے۔ آ مردم کہ وام پہ جنازہ نماز آئی سرا وانگ جائز ہے۔ و ہمیں ڈولا اگا مردمی میتی مو دفن کتے، اے ششمی قسم مردمے، اگا میت مو دفن کتے جنازہ نماز نوانتے سرے۔ اگا لہتی مردم مثلاً پش کپتگ جنازہ نماز نوانت، اتکن قبرستانا چٹ دے میت دفن کتگے، گڑا جائز ہے اشی قبر سرا نماز بوانتے۔ قبر سرا برواں، قبر سرا بوشتا، وتی دیما قبلہ کو بکننتے، جنازہ نماز بواننتے اشی سرا۔ اگاں دفن بیتا بغیر نماز وانگ جنازہ، اگاں ہمیں مردم اتکگا پش کپتگا جنازہ نماز نوانتگے، اشی سرا جائز ہے نماز بواننتے قبر سرا۔ چہ صحیح بخاری حدیث ہستا، گوشتن چو یہ صحابی بیمار بی، نبی صلی اللہ علیہ وسلم مدام روتی اشی چارگا۔ گڑا صحابہ رسول اللہ فرمائنی تو گوشتے، اگاں یہ وفات کا منا حال بدیے۔ گڑا یہ شپا وفات کنتے۔ شپا وفات کن، صحابہ غسل دینتے جنازہ، جنازہ نماز وانا سرے برا دفن کننتے۔ رسول اللہ صحابہ پاد کے حال دینتے کہ فلانی وفات کتا، ما دفن کتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمیں گوشی، گوشتے چیا شما منا حال نہ داتا؟ ما شمارا گوشتا منا حال بدیے۔ گوشتے یا رسول اللہ، شپ بیتا، شپ بے وقت بیتا، ما نہ لوٹتا تر تکلیف بکنے، ما دفن کتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم روتے ہمشی قبر سرا اوشتیتے، جنازہ نماز وانی۔ ہمشی قبر سرا اوشتی، جنازہ نماز وانیتے۔ گڑا جائز ہے قبر سرا جنازہ نماز وانگ، ہمیں شرطا اگر شی سرا نماز نپتگے دفن بیتا، و اگاں ہمیں مردم پش کپتگاں، میت سرا نماز نپتگے کہ برواں یہ قبر سرا جنازہ نماز بوانا۔ او ہپتمی قسم مردم صلاة الغائب، عربی اوشہ صلاة الغائب، مثلاً دگہ ملکی مردم مو، ادا جائز ما نماز بوانیں سرے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری و مسلمان دو حدیثان کتاب اتکا، وحدی کہ حبشہ حاکم وفات کا نجاشی، نبی صلی اللہ علیہ وسلم وتی صحابہ گوشیتے کہ نجاشی وفات کتا حبشہ، گڑا نبی صلی اللہ علیہ وسلم صلاة الغائب ای سر نماز وانی۔ چہ آ نجاشی اودا حبشہ مرتا، نبی صلی اللہ علیہ وسلم مدینہ ای سر نماز وانیتے۔ جنازہ نماز ای سر وانی، اشی گوشگ بی صلاة الغائب۔ بزاں اگاں مردم دگہ ملکی مرتا، ما ادا نماز بوانی سر۔ گڑا اے حدیث منی دوستاں فرمائنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم نجاشی سر نماز وانتا جنازہ صلاة الغائب وتی ملکا۔ ہمیں واسطہ نی علماء ای مسئلہ توکا خلاف بیتگا۔ جائز صلاة الغائب اگہ انا، سئے قولا۔ اولی قول ہمشی گوشتے صلاۃ الغائب جائز ایں درستانی سرا۔ ہرچ مسلمانی ڈنی ملکا مو، چریں مکران مو، دگہ ملکی مو، آئی سرا ونتگے نماز جنازہ، نہ ونتگے شر، اشی سرا صلاۃ الغائب جائز ایں۔ بزاں نی مکران یکی مو، او دا نماز جنازہ داتے، اگہ نہ داتے، مئے واسطہ جائز ایں، ما اشی سرا نماز بوانے صلاۃ الغائب دا بحرنا۔ اے کئی مذہب ایں؟ امام احمد ابن حنبل مذہب ہمشی، حنبلیانی و شافعی مذہب ہمشی کہ جائز ایں۔ گوشتے اے سنت ایں، چہ رسول اللہ کتا، بزاں مئے درستان واسطہ ایشی سنت ایں، بزاں جائز ایں ایشی۔ و دومی قول فرمائنتے ابو حنیفہ مذہب حنفی و مالکی مذہب فرمائنتے گوشتے جائز نہیں۔ گوشتے اے چیزی بیتا، اے خاص رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ بیتا۔ اے چیز بیتا، خاصیں چیزے، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مئے واسطہ جائز نہیں، ما نماز بوانے سرے۔ گڑا یک قسمے منی دوستاں، یک قولے ہمے گوشنتے جائز ایں۔ گوشتے سنت رسول اللہ کتا، بزاں آئی امت واسطہ سنت ایں۔ و دومی قول فرمائنتے گوشنتے جائز نہیں۔ دگہ سیمی قولے ہستے، اختیار کتا شیخ الاسلام ابن تیمیہ۔ شیخ الاسلام ابن تیمیہ ہمے فرمائنتے، گوشتے اگہ مردمی مو در ملکا، اگاں اودا آئی سرا جنازہ نماز وانگ بیتا، گڑا ادا ما نوانی سرے۔ جائز نہیں مئے واسطہ بوانے۔ اگاں اودا آئی سرا نماز وانگ نہ بیتا، گڑا نی ما ادا بوانے۔ مثلاً کافرانی ملک مسلمانی مو دفن کتے بغیر جنازہ نمازا، نی گڑا ما صلاۃ الغائب آئی سرا بوانے جائز ایں۔ اے منی دوستاں چونائیا اے قول شیخ الاسلام ابن تیمیہ اختیار کتا، لہتی شافعی علماء بھی و ابو داود بھی، ابو داود معروف ایں، صاحب کتاب سنن ابی داود، ہمشی مذہب ایں۔ اشانی دلیل چی ایں؟ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ نجاشی سرا نماز وانتا جنازہ، نجاشی کجا بیتا؟ حبشہ بیتا۔ حبشہ مردم کرسچن بیتگاں۔ نجاشی چی بیتا؟ حکومت بیتا کجا؟ حبشہ۔ بلے وہدے نبی صلی اللہ علیہ وسلم دعوت اش کتا، ایمان آرتا ای سرا، بلے ظاہر نکتا ترسا چی۔ حکومت بیتا حبشہ، بلے ترسا چی ظاہر نکتا۔ وہدے کہ مرتا، اودا برتگے دفن کتگے بغیر جنازہ نمازا۔ چہ کرسچن بیتگانا، بغیر جنازہ نمازا دفن کنگ بیتا۔ ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم جنازہ نماز اشی سرا وانتا۔ ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم جنازہ نماز اشی سرا وانتا، گڑا صحیح ترین قول تقریباً ہمیشے۔ آ مردم سرا اگر جنازہ نماز وانگ بیتا، آئی سرا جنازہ نماز وانگ نبی صلاۃ الغائب۔ او چی اشیا چی ظاہر بی؟ نبی صلی اللہ علیہ وسلم دورہ بعض صحابہ دگہ ملک مرتگاں، رسول اللہ نوانتا آیانی سرا صلاۃ الغائب۔ ہمے ڈولا وہدے کہ خلفاء راشدین وفات بیتگاں، صحابہ دگہ ملک بیتگاں، مثلاً شام بیتگاں، عراق بیتگاں، آیاں صلاۃ الغائب نوانتا۔ اگاں جائز بھی بیتیں، گڑا درستاں وانتگا۔ تقریباً صحیح ترین قول ہمیشیں۔ اگاں مسلمان سرا وانگ بیت دگہ ملک جنازہ نماز ما نوانی سرئی، اگاں وانگ نہ بیت سرئی، کافری ملک مرتا، گڑا ما جنازہ نماز بوانی سرئی۔